بلوچستان بھر کی طرح ضلع خضدار میں بھی آل پاکستان کلرک ایسوسی ایشن ملازمین نے تنخواہوں میں اضافے کا مطالبہ، دفتروں کی مکمل تالہ بندی اور دفتروں کے سامنے بیٹھ گئے۔ ملازمین نے مطالبہ کرتے ہوئے کہا کہ وفاقی حکومت کی جانب سے ملازمین کی تنخواہوں میں 30 سے 35 فیصد اضافے کا اعلان کیا گیا ہے، مگر صوبائی حکومت 35 فیصد اضافہ نہیں کر رہی۔ ملازمین نے وزیر اعلیٰ بلوچستان سے مطالبہ کرتے ہوئے کہا کہ صوبائی بجٹ میں وفاق کے طرز پر 30 سے 35 فیصد اضافے کا اعلان کرے، اگر اعلان نہیں کیا گیا تو ہم مزید ہڑتال کا دائرہ بڑھا کر احتجاج کرنے پر مجبور ہو جائیں گے۔ اینو ای وش نیوز نا بھاز شکریہ ادا کیوہ کہ او ننا ایپکان آ احتجاجی مطلب جلسہ ٹی بسو، نن اوفتا شکریہ ادا کینہ۔ مختصر ہیت دادے کہ آل پاکستان کلرک ایسوسیئیشن صوبہ بلوچستان نا ہرا فیصلہ صوبائی داد محمد بلوچ ہرا کہ ننا صوبائی صدر ءِ، او فیصلہ کننگانے کہ اینو دا ملازمین آک ننا بلوچستان نا، پاکستان نا تہٹی ملازمین آتے 35 پرسنٹ ہرا ملازمین آتے کہ باقاعدہ جاری کریر، نوٹیفکیشن کریر، تو نن بلوچستان نا حکومت ءِ دا خبردار کینہ کہ ننا 35 فیصد آن ملازمین آتے کم کپس۔ دن کہ ننا سنگت پارے کہ کراچی نا ملازم آک ننے آ زیادہ ءُ، اسہ شہر لاہور اسے نا ننا ملازم آک زیادہ ءُ، ایلو صوبہ غاک تمام تر تینا لاکھوں ملازم آتا بڑھائفنگ کہ ہرا کہ تناسب it break او ایتک تا، لیکن بدقسمتی دادے کہ ننا صوبہ بلوچستان ہمیشہ ہندا واویلا کیک۔ اور ایلو بدقسمتی ہندادے کہ نن ہمیشہ ہر سال ٹی احتجاج کرینن۔ اول تو دادے حکومت آتے خبر ءِ کہ مہنگائی نا تناسب ٹی تنخواہ تے بڑھائفیر، لیکن دا ہمیشہ ننے احتجاج آن مجبور کیرہ۔ نمے خبر ءِ کہ نن پرامن احتجاج کرینن اور انشاءاللہ نن تینا حقوق آتے کہ احتجاج کرون۔ لہٰذا کنا وزیر اعلیٰ، چیف سیکرٹری صاحب اور ننا تمام تر صوبائی کابینہ ای اپیل کیوہ کہ پگہ نا ہرا کہ میٹنگ مریک بجٹ نا، داٹی اخس کہ وفاق اعلان کرینے، منظور کرینے، مہنگائی نا تناسب ٹی دافتے منظور کے، ادروائز ننا سنگت آک فیصلہ کرینو، انشاءاللہ نن تینا حقوق آتے کہ مزید جدوجہد کرون اور نن تینا احتجاج ءِ ریکارڈ کرون اور احتجاج کینہ، دفتر آتیا بائیکاٹ بھی کینہ، کاریم کننگ کپک۔ ملازمین نے مطالبہ کرتے ہوئے کہا کہ گریڈ 1 سے 16 تک 35 فیصد، جبکہ گریڈ 17 سے 22 تک 30 فیصد کا صوبائی بجٹ میں اعلان کرے۔ رپورٹ مرتضیٰ بلوچ، وش نیوز، خضدار۔